بلوچ۔ خلیل صاحب، ترا وش اتک گوشیں۔ وش نام باتے واجہ۔ خلیل صاحب، تئی منت کہ تو اے مراگش بندات کتا او یک جوانیں سرپدی ادے زبان ءِ حوالہ، میوزک ءِ حوالہ، لٹریچر ءِ حوالہ اور ریڈیو پاکستان ءِ یک مزنیں جہدے، خاص کر ادے میوزک ءَ، بلوچی میوزک بھی، براہوئی ءِ، پشتو ءِ نظارگ و یہ ریکارڈ کنگ ءِ واسطہ۔ تو چی سرپد بے کہ میوزک یک ساز زیمل یک قومے ءِ چنچو آئی ءِ پجار و آئی ءِ شناخت و آئی ءِ دنیا ءِ توکا پیش داری وتارا؟ زاہد صاحب، بالکل بچا، ہما کہ قوم استاں، ہر یک قومے ءِ وتی ہما دود و ربیدگ کہ استاں، ہر یک وتی وانگ و زانگی آ کہ معاملات استاں، ہمے وڑا ہر قوم ءِ توکا آئی ءِ شعر، شعری داستان، شعری بیان و سوت آ یک مزنیں ارزشتے داراں۔ نوں بلوچی ءِ توکا ما بچاریں کہ بلوچی ءِ کہ مئے ہما تاریخ کہ استیں یا کہ مئے بلوچی ءِ وتی ہما قوم ءِ ہما بنیادی گپ استاں کہ آ ما گنداں چاراں کہ ہما سینہ بہ سینہ آہان و یک شعری صورت یا مارا یک بلاہیں مڈی رسی۔ اے یک میوزک وتی یک تاریخی زوری، وتی یک قوم ءِ پہچانی زوری ہم دیما کیتیں۔ بلے دومی میوزک ءِ وتی کہ یک خوبصورتی استیں کہ یک قومی ءِ پہچان بیتیں، یک راجی ءِ ہما پجارگ ءِ آسترا کہ آئی ءِ وتی زبان ءِ دیمروی ءِ واسطہ مختلفیں کہ ہرچی کہ ہما ذرائع استاں، آہانی توکا اے کہ موسیقی استیں یا شعر و سوت استاں، آہانی وتی یک ارزشتے مزنیں استیں۔ ما بچاراں کہ بلوچی ءِ توکا کہ مئے ہرچی ہما کوہنیں ہمے شروع بنداتی کہ سوت و شعر بوتگاں، آہانی یک چچکیں مزنیں وشتامی استیں، آہانی یک چونیں یک ارزشتے مئے علاقہ ءِ توکا استیں۔ حالانکہ میوزک جدت ءَ ہم ما کہاں کہ میوزک جدید ہم بیتیں، دور ءِ مطابق چہ نوکیں ہم میوزک مئے دیما اتک کت کن۔ بلے ایشیں کہ ہما مئے کوہنیں کہ ہرچی کہ میوزک استاں، آ وھدا کہ مطلب ریڈیو پاکستان ءِ ذریعہ کہ اسٹوڈیو ریکارڈ بوتگاں یا کہ دومی سیمی ذریعہ مخلوق ءَ ریکارڈ کتگاں، دیما آورتگاں، آہانی یک وتی بلاہیں ارزشتے، آہانی یک وتی بلاہیں یک خزانہ، یک مڈی ما بگوشاں قومے۔ نوں اے کہ ما پروگرام ءَ کنگا ایں، پروگرام ءِ توکا ما وتی کلچر و ثقافت ءَ دیما آرگ ءِ ہمراہی ءَ ما گوشیں کہ ما وتی میوزک ءَ ہم دیما بیاریں۔ ہرچی کہ کوہنیں میوزک مئے بوتگاں، ہرچی کہ مئے ہما زمانگ ءِ بوتگاں، آہاں نوکیں پدریچ ءَ، نوکیں قوم ءِ دیما ما چون بیاریں، آہاں نوکیں نسل ءَ ما چون پیش بداریں کہ مئے ہما زمانگی کہ ہرچی میوزک استاں، آہاں ما وتی ہمے پروگرام ءِ ذریعہ، وتی پروگرام ءِ تہا کاریں و دیما مخلوق ءَ نا پیش داریں۔ باز جوان، جی شرپداراں، مجلس دیما روان انت تو ما ساز زیمل لازم۔